7-ئاينىڭ 10-كۈنى جۇڭگو بويىچە تۇنجى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقات فورۇمىنى ئۆتكۈزدۇق. 1995-يىل 4-ئاينىڭ 23-كۈنى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقات فورۇمىنىڭ فورماتىدا ئۇيغۇرشۇناسلىق تەتقىقات ئەنجۈمىنىنى تەشكىللىدۇق. بۈگۈن 96-يىل 9-ئاينىڭ 25-كۈنى. بۈگۈنگىچە بولغان ئارىلىقتا جەمئىي 25 مەيدان ئەنجۈمەن پائالىيىتى ئېلىپ باردۇق. بىز ئەنجۈمەن پائالىيىتىدە ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتىنىڭ تۈرلۈك ساھەلىرى بويىچە ئىشلەۋاتقان ئالىملارنى تەكلىپ قىلىپ، مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدىكى ئوقۇغۇچىلار ۋە ئوقۇتقۇچىلارغا ئىلىم سۆزلەش، ئۆزىمىزنى چۈشىنىش ۋە چۈشەندۈرۈش پائالىيىتى قىلدۇق. 10-ئاينىڭ 5-كۈنى بىر سەپەرگە ئاتلىنىپ، مىسىر ئەزھەر ئۇنىۋېرسىتېتىغا بېرىپ، بىر يىل ئىلىم سۆزلەش ۋە ئالىي ئىلىم تەھسىل قىلىش پۇرسىتىگە ئىگە بولغانلىقىم ئۈچۈن، مۇشۇ سەپەرگە ئاتلىنىش ئالدىدا بىزنىڭ ئەنجۈمەنداشلار بىلەن بىر خەيرلىشىش يۈزىسىدىن، سەل كىچىكرەك بولسىمۇ بۈگۈنكى بۇ ئەنجۈمەننى قاراشتۇردۇق. بۈگۈنكى ئەنجۈمىنىمىزنىڭ تېمىسى، تەجرىبىلەرنى يەكۈنلەپ، كەلگۈسىگە نەزەر سالايلى دېگەن تېمىدا. بىز ئۇيغۇرشۇناسلىق تەتقىقات ئورنى قۇرۇلغاندىن كېيىن، 95-يىل 4-ئاينىڭ 23-كۈنى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقات ئەنجۈمەنىنى تەشكىللىدۇق. ئەنجۈمەن دېمەك، ئىلىم ئۇيۇشمىسى، ئىلىم سۆزلەش سورۇنى دېمەكتۇر. بىز ئاشۇ 23-ئاپرېل 95-يىلدىن بۇيان ھازىرغىچە جەمئىي بۈگۈنكى بىلەن قوشقاندا 25 مەيدان ئەنجۈمەن پائالىيىتى ئېلىپ باردۇق. بىزنىڭ ئەنجۈمەن پائالىيىتىمىز ياخشى بولدىمۇ ياكى بۇنداق مەسىلىلەر بارمۇ؟ بۇندىن كېيىن قانداقراق ئېلىپ بارساق ئەنجۈمەننىڭ ئەمەلىي ئۈنۈم ۋە بىزنىڭكى بەلچەندىكىدەك مۇۋاپىق كېلىدۇ؟ بۇ ھەقتە بىراز پىكىرلىشىشنى ئويلىدىم. مەن ئۆز پىكرىمنى تۆۋەندىكى بىر قانچە نۇقتىدا قىسقىراق بايان قىلماقچى. بىرىنچى، بىز توغرا قىلدۇق. 94-يىلى، 7-ئاينىڭ 10-كۈنى، مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا جۇڭگو بويىچە تۇنجى ئۇيغۇرشۇناسلىق تەتقىقات ئورنى قۇرۇلدى. ئۇيغۇرشۇناسلىق تەتقىقات ئورنى ئومۇمىي ئۇيغۇرشۇناسلىقتا ئۆزىمىزنى ئۇيغۇر مىللىتىنىڭ ئومۇمىي ئەھۋالى، ھازىرقى ئىلىم-پەن ساھەسىدىكى ۋە باشقا ئەھۋاللارنى چۈشىنىش، خۇسۇسەن ئۆزىمىزنى ياخشىراق چۈشىنىش ئۈچۈن ئۆز تىلىمىز بىلەن ئۆز پائالىيەتلىرىمىزنى، ئىنساندا ئۆزى قىلىۋاتقان ئىش ئۈچۈن بىر توغرا باھا، ئۇنىڭغا نىسبەتەن لىللا باھا بولغاندىلا، ئانىڭدىن كېيىن ئۆزىدە بىر ئىشەنچ بولىدۇ. مەن مۇشۇ ئىشنى قىلىۋاتىمەن، بۇ ئىش توغرىمۇ ياكى خاتامۇ؟ بىز توغرىلىققا ئىشەنگەن چاغدا، ۋەتىنىڭنىڭ قەدرىگە يەتسەڭ، ئۆزۈڭنىڭ گېلىڭ ئۈچۈنلا ئەمەس، بەلكى يەنە ۋەتىنىڭ ئۈچۈن، ئومۇمىي خەلقىڭ ئۈچۈن تەر تۆكۈپ ئىشلەيسەن. يۇرتۇڭ ئۈچۈن جانپىدالىق بىلەن ئەمگەك قىلىسەن. ئۆز ئەمگىكىڭ بىلەن ياراتقان نەتىجەڭنى بۇ زېمىن ئۈستىگە ئۆزۈڭ بىرمۇبىر تىزىسەن ۋە ئۇنى جاھان ئەھلىگە نامايىش قىلىپ كۆرسىتىسەن. كۆرسىتىپ باقا قېنى. يۇرتۇڭدىكى قايسى زامانىۋى قۇرۇلۇش، قايسى ئېگىز بىنانى سەن لايىھەلىدىڭ؟ قايسى ماشىنا، قايسى ئايروپىلاننى سەن ياسىدىڭ؟ سەندە قانچە ئۇچقۇچى، نەچچە نېفىت چارلىغۇچى، قانچە ئالتۇن كانلىرىنى قىدىرىپ تەكشۈرگۈچى بار؟ ئەگەر سەن ئۆزۈڭنى، ئۆز مىللىتىڭنى باشقىلار بىلەن سېلىشتۇرۇپ، بۇ جەھەتتىكى يېتىشسىزلىكىڭنى سەزسەڭ، مۇھىمى، كەمچىلىكىڭنى ئېتىراپ قىلساڭ، بۇ ھالدا مائارىپقا بولغان، ئادەم تەربىيەلەشكە بولغان تونۇشۇڭ ئۆسىدۇ. پەرزەنتلەرنى تۈرلۈك ئىلىم-پەن ساھەسى بويىچە، يالغۇز ئىجتىمائىي پەندىلا ئەمەس، بەلكى تەبىئىي پەنلەرنىڭ ھەر قايسى تۈرلىرى بويىچىمۇ زور تۈركۈملەپ تەربىيەلەشنىڭ زۆرۈرىيىتى ۋە تەخىرسىزلىكىگە بولغان كۆز قارىشىڭ گرانىت كاللاڭنى بۆسىدۇ. ۋەتەن ئۈچۈن ئىشلەپ، خەلقى ئالەم قايىل بولغۇدەك نەتىجە يارىتىش ئىلىم-پەن ئىقتىدارىدىن كېلىدۇ. ئىلىم-پەن ئىقتىدارىنى بولسا پەقەت مەكتەپ، خۇسۇسەن، ئالىي پەن-تېخنىكا مەكتەپلىرىلا يېتىشتۈرەلەيدۇ. سەن بىر ئۇيغۇر ئائىلىسىسەن. ئەگەر ئۆيۈڭدە بىر ئالىي مەكتەپ ئوقۇغۇچىسىمۇ بولمىسا، بۇ چوڭ نومۇسلۇق ئىش. ھالبۇكى، ئۆزۈڭ ئاز يېسەڭمۇ، كەم كىيسەڭمۇ، جاپا تارتساڭمۇ، رىيازەت چەكسەڭمۇ، پەرزەنتىڭنى مەكتەپكە بەر، بالاڭنى ئوقۇت. ماڭا باشقىلار ئادەم تەربىيەلەپ بەرمىدى دەپ ھېچكىمدىن ئاغرىنما. بالامنى ئوقۇتۇپ قويمىدى دەپ ھېچكىمدىن زارلانما. بادام دوپپاڭغا تايانغىچە، شۇ بادام دوپپاڭنىڭ ئاستىدىكى ساغلام كاللاڭغا تايان. ئۆزۈڭ ئامال قىل. ئامال قىلساڭ، ئىلىمنىڭ داغدام يولى ئالدىڭدا جەزمەن بولۇر ئايان. ئىلىم بولمىسا، پەلەككە تاقاشقان ئېگىز بىنالارنى خوجايىنلىق ۋە مېمار مۇھەندىسلىك سالاھىيىتى بىلەن سالالمايسەن. بىلىم بولمىسا، مەدەنىي ئىنسان بولۇپ، مەدەنىي ھاياتتىن بەھرە ئالالمايسەن. ئەڭ مۇھىمى، ئىلىم بولمىسا، گەرچە ئۆزۈڭنىڭ ۋەتىنىدە ياشاۋاتساڭمۇ، ۋەتەن لەززىتىنى ھەقىقىي تېتىيالمايسەن. ۋەتەننىڭ قەدرىگە يېتىش ئەمگەك ئارقىلىق، كۈرەش ئارقىلىق، ۋەتەنداشلىق سورۇنىدا ھەقلىق ئورنۇڭنى تېپىشنى ئاداققى مەقسەت قىلىدۇ. ۋەتەن بىر ئىنسان ئۈچۈن تەڭدىشى يوق، تۈگىمەس بايلىق. بىر ئىنسان ئۈچۈن ھەرقانداق نەرسە بولمىسا بولىدۇكى، ۋەتەن بولمىسا زادى بولمايدۇ. ۋەتەنسىز ئادەم بەجايىكى ئىگىسى يوق ئېشەككە ئوخشايدۇ. ئىگىسى يوق ئېشەكنى كىم كۆرسە شۇ مىنىدۇ، خالىغانچە ئىشلىتىپ كۆتلىرىگە تېپىدۇ. ۋەتىنى يوق ئادەمنى باشقىلار ئېشەكتىنمۇ بەتتەر خارلايدۇ. بىراق، ۋەتەن دېگەن ئۇنداق غايىبتىن مىراس قالغان، ھېلىقىدەك بانكىغا سېلىپ قويۇپ، پايدا ئۆسۈمىنى ئېلىپ خەجلەپ، ئاپتاپتا سۇنايلىنىپ يېتىپ كۈن ئۆتكۈزسىمۇ بولىدىغان ئۆلۈك بايلىق ئەمەس. بەلكى ئۇ پەقەت ئۈزلۈكسىز ھالدىكى ماددىي ئىشلەپچىقىرىش كۈرىشى ۋە ئىزچىل ھالدىكى مەنىۋى كۈرەشلەر بىلەن قۇۋۋەتلەندۈرۈپ، كۈچلەندۈرۈپ تۇرۇشقا موھتاج جانلىق بايلىقتۇر. سەن بىر ۋەتىنى بار، دىيارى بار، خاس زېمىنى بار ئادەم ئىكەنسەن. ئۇ ھالدا ئۆزۈڭنى ۋەتەن بىلەن بىر جان، بىر تەن قىلىپ، گەرچە سېنىڭ ھازىرلىق تۇرمۇشۇڭ ئۈچۈن ئانچە لازىملىق بولمىسىمۇ، بىراق ۋەتەنگە كېرەكلىك، ۋەتەننىڭ كەلگۈسى ئۈچۈن زۆرۈر بولغان ماددىي ئەمگەكلەرگە ئاكتىپ قاتنىشىشىڭ، ۋەتەننىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك مەنىۋى كۈرەشلەرگە تولۇق ئىشتىراك قىلىشىڭ كېرەك. ۋەتەننىڭ تەرەققىياتىنى كاپالەتكە ئىگە قىلىدىغان ئەمگەكلەرگە قاتناشمايدىغان ياكى ئاز قاتنىشىدىغان، يۇرت دىيارىنىڭ كەلگۈسى ئىستىقبالىنى بەلگىلەيدىغان مەنىۋى كۈرەشلەردىن ئۆزىنى ھەمىشە قاچۇرىدىغان ئادەمنىڭ ۋەتەنداشلىق سورۇنىدىكى ئورنى ئاقىۋەتتە پەگاھقا چۈشۈپ قالىدۇ. چۈنكى ۋەتەن دېگەن ئەمەلىيەتتە ۋەتەن ئۈچۈن جانپىدالىق بىلەن ئىشلەيدىغانلارنىڭ ۋەتىنى بولىدۇ. ۋەتەننىڭ قەدرىگە يېتىدىغان ئادەم ئاڭلىق ھالدا ۋەتەن ئۈچۈن جان كۆيدۈرۈپ ئىشلەيدۇ. پەقەت ۋەتەن ئۈچۈن جان كۆيدۈرۈپ، جان پىدا قىلىپ ئىشلىگەن ئادەملا ۋەتەنداشلىق سورۇنىدا ھەقلىق ھالدىكى يۈكسەك ئورۇنغا ئىگە بولالايدۇ. بىلگەن ئادەمگە بۈگۈنكى دۇنيانىڭ مەدەنىيەت سورۇنىدا مۇنداق بىر ئالاھىدىلىك ھۆكۈم سۈرمەكتە. ئۇ بولسىمۇ، تۈرلۈك مىللەتكە تەۋە ئىنسانلار ۋەتەنپەرۋەرلىك، مىللەتپەرۋەرلىك تۇيغۇسىنى ئۆز قەلبىگە مەھكەم پۈككەن ھالدا ئىلمىي رىقابەت قىلىپ، ھەر قايسىلەر ئۆزلىرىنىڭ كېيىنكى ئەسىردىكى مەۋجۇتلۇق ئورنىنى چەنلەشتىن ئىبارەت. ھالبۇكى، سەن، مەن ۋە ئۇ، بىز ئۇيغۇرلارمۇ پەقەت ئەمەلىي ئەمگىكىمىز ئارقىلىق، كۈرەش ئارقىلىق مۇبارەك دىيارىمىزنىڭ قەدرىگە يېتىدىغانلا بولساق، جاھاندىكى تۈرلۈك مىللەتلەر قاتارىدا بىزنىڭ بېشىمىز ئېگىز، سۆزىمىز بىگىز بولىدۇ. كېيىنكى ئەسىرنىڭ مەدەنىي ھالاۋەت ۋە ماددىي دارامەت داستىخانىدا بولسا، ئىگىلىگەن ئورنىمىز ئۆزىمىزگە يەتكۈدەك كەڭ، ئېرىشكەن نېسىۋىمىزمۇ ھېچ بولمىغاندا باشقىلار بىلەن تەڭ بولىدۇ. ۋەتەننىڭ قەدرىگە يېتىش دېگەنلىك قەدىناس بۇلاقنىڭ سۈيىنى ئىچىپ، قەدىم جاينى بېسىپ بىر ئۆمۈر يېتىش دېگەنلىكمۇ ئەمەس. ئۇيغۇردا «مۇساپىر بولمىغۇچە مۇسۇلمان بولماس» دېگەن ئۇدۇم ماقال بار. بۇ ئادەم ئۆز ۋەتىنىنىڭ قەدرىگە يېتىدىغان ھەقىقىي بىر ۋەتەنپەرۋەر ئىنسان بولۇش ئۈچۈن يۇرت كېزىپ، جاھان كۆرۈپ سەپەر قىلىشى، مۇساپىر، يەنى سەپەر قىلغان ئادەم بولۇش شەرت دېگەنلىك بولىدۇ. ئۆز دىيارىدىكى قىسمەن ناچار مۇھىت ۋە ئۆز يۇرتىدىكى مەلۇم قىيىنچىلىقلار تۈپەيلىدىن ۋەتەننى تەرك قىلىپ، ياقا يۇرت، چەت ئەللەرگە چىقىپ كېتىش. كەتكەندىمۇ شۇ كەتكەنچە خۇددى دېڭىزغا تاشلىۋەتكەن تاشتەك ئىز-دېرەكسىز يوقىلىپ كېتىش. ئۆزىنى تۇغقان، ئەجدادىنى باققان ۋەتىنىنى ھېچقانداق بىر ئەمەلىي پائالىيەت بىلەن ياد ئەتمەي، چەت ئەلدە بىر ئۆمۈر كاندىدات گراژدان بولۇپ ئۆتۈش، بۇ كەم دېگەندىمۇ ئۆز يۇرت، ئۆز ۋەتەنگە يۈز كېلەلمىگەنلىك بولۇپ سانىلىدۇ، ئەلۋەتتە. يەنە دېسەك، چەت ئەللەردە، ياقا يۇرتلاردا قەددىڭنى رۇس قىلىپ، گۈس-گۈس دەسسەپ يۈرەلەيسەن. ئەكسىچە بولسا، ھېچ گەپتىن ھېچ گەپ يوق خارلىنىسەن، بىھۇدە بوزەك ئېتىلىپ ئارىلىنىسەن. بۇنىڭغا شۇ كۈنلەردە ئوتتۇرا ئاسىيادىكى بىز بىلەن ھەم دىنداش، ھەم تىلداش ئاتىلىدىغان بەزىلەرنىڭ زېرىكىپ قالسا، ئاخۇن ئاكىلارنى ئۇرۇپ كېلەيلى دەپ، سودىگەر ئۇيغۇرلارنى ئۇرۇپ مۇشتلاپ يۈرگەنلىرى شاھىت بولالايدۇ. يەكۈن شۇكى، ئۆز زېمىنىڭنى ئەزىزلە، ئۆز ۋەتىنىڭنى قەدىرلە. چۈنكى سېنىڭ ئىززىتىڭ ئۆز ۋەتىنىڭ بىلەن تومۇرداش، سېنىڭ قەدىر-قىممىتىڭ ئۆز دىيارىڭ بىلەن ئۆمۈرداشتۇر. ئەبگا ئۇيغۇرنىڭ ۋۇجۇدىدا ۋەتەننى قەدىرلىمەسلىك ئىللىتى بىلەن قوش كېزەك مەۋجۇت بولۇپ كېلىۋاتقان نەرسە ئۆزىنىڭ قىممىتىنى ئۆزى بىلەلمەسلىك نۇقسانىدۇر. مەلۇمكى، ئۇيغۇرنىڭ مۇشۇ ئۆزى ياشاۋاتقان زېمىندا ئالاھىدە ئىمتىيازى بولغانلىقى ئۈچۈنلا ئۇنىڭ نامى بىلەن مەزكۇر ئۇيغۇر ئاپتونوم رايونى قۇرۇلغان. بۇ قانۇنىي ئاساسى بار پاكىت. ئۇيغۇر بۇ زېمىنغا مېھمان ئاھالە ئەمەس، بەلكى يەرلىك ئاھالە. ئۇيغۇر بۇ زېمىندا ئاز سانلىق مىللەت ئەمەس، بەلكى كۆپ سانلىق مىللەت، تۈۋرۈك مىللەت، خوجايىن مىللەتتۇر. پەقەت شۇنىڭ ئۈچۈنلا بۇ زېمىندا رەئىس ئۇيغۇردىن چىقىدۇ، ۋالىي ئۇيغۇردىن بولىدۇ، ھاكىم ئۇيغۇردىن سايلىنىدۇ. بۇمۇ ھېچكىم كۆز يۇمالمايدىغان رېئاللىق. دۇنيادا ھېچبىر ئىنسان ياق، ئۇنداق ئەمەس دېيەلمەيدىغان ئەمەلىيەت شۇكى، ئۇيغۇر قىممەتلىك. ئۇيغۇرنىڭ زېمىنى قىممەتلىك. شۇڭا جاھاندا نى-نى ئالىملار ئەجدادنى ئەۋلادقا ئۇلاپ ئۇيغۇرنى تەتقىق قىلىۋاتىدۇ. ئۇيغۇر ئەقىللىق. مەھمۇد كاشغەرى، يۈسۈپ خاس ھاجىپ، موللا مۇسا سايرامىلاردىن كېيىن ئۇيغۇردا ئالىم تۈگەپ قالغىنى يوق. خالمۇرات غوپۇردەك نەۋقىران ئالىملار ئونلاپ چىقىپ، يۈزلەپ يېتىشىپ، ئىلىم مەيدانىدا بۈيۈك نەتىجىلەر قازىنىپ كېلىۋاتىدۇ. ئۇيغۇر مەدەنىيەتلىك. ئۇيغۇرنىڭ 12 مۇقامى دۇنيادا تەڭدىشى يوق مەدەنىي مىراس بولۇپ، قىتئەلەر ئارا ياڭراۋاتىدۇ. دېمەككى، ئۇيغۇرنىڭ ھېچبىر مىللەتتىن قالغۇچىلىكى يوق. ئىنسان ئۈچۈن ئۆزىنى چاغلىماي لاپ ئۇرۇش قانچىلىك ئەيىب ۋە قانچىلىك نۇقسان ئىش بولسا، ئۆزىنى خالىس تونۇپ، ئۆزىنى تولۇق چۈشىنىش، لىللا باھا بىلەن ئۆزىگە ئىشەنچ تۇرغۇزۇشمۇ شۇنچىلىك ياخشى، شۇنچىلىك ئوبدان ئىش. چۈنكى ھاياتلىقتىكى ھەرقانداق نەتىجە ۋە غەلىبە يېتىك ئىشەنچنى ئۆزىگە مۇستەھكەم ئۇل قىلىدۇ. ھەرقانداق زەپەر ۋە نۇسرەت كامىل ئىماننى ئۆزىگە مەزمۇت يول قىلىدۇ. شۇ تاپتا ئىدراك بىلەن زەڭ سالساڭ، رېئاللىقتىن نىدا شۇنداق. سەن ئۇيغۇر، ئۆزۈڭنىڭ قىممىتىنى ئۆزۈڭ تولۇق بىلىشىڭ كېرەك. ئۆزۈڭنىڭ يۈكسەك باھالىق قىممىتىڭگە ئۆزۈڭ جەزمەن ئىشىنىشىڭ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئۆزۈڭنى ھامان باشقىلارنىڭ ئارقىسىدا تۇرۇشقا لايىق چاغلايدىغان، ئۆزۈڭنى ھەمىشە باشقىلار بۇرنۇڭدىن يېتىلەپ يۈرۈشكە مۇناسىپ ھېسابلايدىغان مەھكۇم مىجەزلىكنى قەتئىي چۆرۈپ تاشلىشىڭ لازىم. بىلمەك كېرەككى، ئىنسان ئۆزىنىڭ قىممىتىنى بىلەلىگەندىلا، ئاندىن ئۇنىڭ جاسارەت بولىدۇ. ئادەم جاسارەت بىلەن كۈرەش قىلىپ ياشىغاندىلا، ئاندىن ئۇنىڭ تۇرمۇشىدا ھەقىقىي مەززە ۋە چىن ھالاۋەت بولىدۇ. ئېگىز بۇرنۇڭنىڭ ئۇچىنىلا كۆرمەي، يىراققا نەزەر تاشلاپ تۇرۇپ، ئويلان ئەبگا. تۈگىدى.